یا تو ترک کیا تو چھوانا سو جو تبہ تو برباد گمت دنیا سو جو تبہ تو برباد گمت تو جو خوش قسمت تو چھو ڈکٹ کالس پہ تو جو ہجاب تو جو نقاب تو جو گھیپ مردست زنگ گرلز کالی چھو الگ اور مردن ہن کالی چھو الگ بائیز کالی چھو الگ تو جو خوش قسمت یم چھ آز ونن بیک ٹو ہوم اس گژھو گھر واپس اس کور فطرتس سے جنگ اس دید تم کتیا دید تم دید تیتیا کی تمن چھ ون تمیز ہوئی بوئی کیا گو بہن کیا گئی تمن چھ تمیز ہوئی ماس کیا گئی پوپ کیا گئی مامن کیا گئی پتر کیا گو تمن چھ یہ تمیز ہوئی تمن رو یہ ایسے کوڈ آف کنڈکٹ یہ ایسے اگریمنٹ یہ ایسے مہا